ربن، منهنجي سڄي زندگي قيد ۾ گذري وئي آهي. هڪ جڳهه تان آزاد ٿيان ٿي ته وري ٻي جڳهه تي قيد ٿي ٿيان. اتان نڪران ٿي ته وري ڪنهن ٽين جڳهه تي قيد ٿي ٿيان. هاڻي ته دل چوي ٿي ته زندگي ڪنهن آزاد جڳهه تي آزاد فضا ۾ گذارجي. پوء ڇو نه هتان ڀڄي هلجي ميران. هتان ڀڄي هلڻ آسان هجي ها ته توکي چوان ها. ربن، اهو ڏاڍو ڏکيو آهي. ميران، جي مون سان تون گڏ آهين نه، مان ته چپل به ڏاري وجهان. هتان نڪري هاڻ ڪهڙو مسئلو آهي؟ موت جو خطرو آهي ربن، موت جو. جيڪر ناڪام ٿياسين ته هي توکي ماري وجهندا. ۽ مان نٿي چاهيان ته توکي ڪجهه به ٿئي. ميران، هتان اسان کي زنده واپس وڃڻ هي ڪڏهن به ڪونه ڏيندا. ڇو نه هتان ڀڄڻ جي ڪوشش ڪجي. مرڻو ته هڪ نه هڪ ڏينهن هونئن ئي آهي. موت تي ڪهڙي مايا. ٿي سگهي ٿو ته نه مارن. ڪمال خان ۽ اوٺي جهڙا ظالم تون ڇا ٿو سمجهين ته هو اسان کي زنده ڇڏيندا؟ مٿان وري حاڪم خان جهڙو ظالم ماڻهو به هنن سان گڏ آهي. اميد ئي ناهي ته هي اسان کي زنده ڇڏيندا. ڇو نه ڪوشش ڪجي هتان نڪرڻ جي. ربن، توکي ٻه آنا اميد آهي ته اسان هتان نڪرڻ ۾ ڪامياب ٿي وينداسين؟ ميران، تون ٻه آنن جي ڳالهه ٿي ڪرين، مون کي 12 آنا اميد آهي. ٺيڪ آهي ربن، تون ڪوشش ڪر، وڌيڪ مالڪ اسان سان ڀلائي ڪندو. هاڻي هن باري ۾ سوچان ٿو ته هاڻي هتان ڪيئن نڪري اچان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.